بچس بچس ذہنس من کل نفس ذائقۃ الموت اس تہ دنیا دنیا تر الوداع دار فانیس کر اور آخرتس کن رخصت گھن تمچی کڑی اخ سن والد محترم یمو آز جان لبیک کور اللہ تعالیٰ آرڈرس حکمس تو پن یہ زو یو زن امانت اس یہ کورن واپس اللہ تعالیٰ حوالہ رب العالمین کر امس گری کے رحمت میں تقریر کرن کہیں کہ بلاون یہ کیسا ون مختصر البت زرے کت میں مختصر ون نمبر اخ میں گزارش یہ کی چونکہ زمیندار طبقے خاندانی جدی اجدادی گامس سے تعلقات باقی رہیں گے زمین رہیں گے لین دین رہیں گے باقی رہیں گے تو چونکہ معاملات سارنی پانوئی حقوق اللہ اللہ تعالیٰ پان بخشن مگر حقوق العباد توتان بخشن کے یوتان بند معافی دن لہٰذا اگر معاملات بندن سے سن بگڑے مت خدا تعالیٰ بچین حقوق آن ہڑپ کرم باقی چیز تم گھن توتامت معاف کی یوتامت نم بند بخشن یا باقی چیز یم زن تال میل لہٰذا چھس بہ اول گوڈنچ گزارش تہ سارے کر یمس بستی ستن ساری عمر تقریباً 65 ٹو 60 وری امس عمر الحمد للہ یمو گزار خوشحال زندگی البت زندگی مز اتار چڑھاؤ یون مومنو یمو کور مقابل ہمیشہ مصیبت آئی داد آئی باقی چیز آئے یم رود واریاس کالس بیمار تہ اور بہت ات مز شکران اللہ تعالیٰ سن کر کیا دود اللہ تعالیٰ سند طرف بڑ نعمت اکس مومنس بڑ نعمت بی خاص کر اس آخری ایامس مز بیمار روز زندگی ہندس ات واضح دلائل کی یہ اللہ تعالیٰ امس تمام گناہ اگر امس کان لگت گون گومت آس کن قسم ات رب العالمین معاف کران اور اک قسم چھلت امس نوان دنیا مز یعنی کان گناہ پھر تراون کی یل امس کان تکلیف وات کان دود وات بہرحال یم رود بیمار وارس کالس مگر تم باوجود اس یمن تہ ست وتھن بہن یت بستی ستن بس اول تہ سارے درد مندان گزارش کران اگر امس قولن فعلن کانس ستن وتنس بہنس من زبان رنگ کان غلطی یعنی تیزر آس گومت کانس ہز غبت کرن یا کن سات کانس تیزر کرن مش یقین تہ بخشو امس کیا مومن سن قول چھ ہے مومن گژھ بخشن مومنس اللہ تعالیٰ کر تم جزائے خیر عطا مگر بہ ہک تخت بخشی تو کی اگر امس کانس ست لین دین آس تم خاطر اللہ تعالیٰ امس اولاد ثور دتمت ثشوئی تم خاطر حاضر اگر کان تہ لین دین چونکہ ان کے ویسے واریاہ وری بیمار البت تم باوجود تہ آس لین دین تمیک ثشوئی بارن ذمہ دار اس بوڑ برادر محترم فیاض احمد صاحب یتس تم پتہ عبدالحمید صاحب شوکت بس عدلان لکٹ بوئے ان ساری امک ذمہ دار کان تہ لین دین کن قسم تم خاطر کرو تھی اس تین رابطہ اور نمبر زہ میں گزارش سہ گئی یہ کہ حالات پتہ معاملات کیا زن ونکس وائرس اخ پھلو چونکہ یمس اس اللہ تعالیٰ ہن یوتھ تان لوکھمت یم کور الوداع دنیاس مگر باقی زون ہن تہ اس پہ ذمہ داری کہ تم تھی محفوظ روزن لہذا مین ضروری گزارش تہ زن ایڈمنسٹریشن طرف ہدایات کورونا وائرس کی بچاؤ خاطر یا سرکاری دو عالم صلی اللہ علیہ وسلم دن موقع پہ اہس یہ سا یہ ہدایات اگر وبا آس تعاون آس امہ سات کم کم تہ بار بار بوزن تناظرس مز مین گزارش عوامس سارے بالعموم چونکہ یہ ہم خاص کر نبرم زیادہ لوک تمہن گھن تکلیف واتن کی تمہن چھس بہ گزارش کران تمہن چھن کہیں تہ ضرورت تکلیف کرن اتھن حالاتن من یت زن بندشی تھی مز تکلیف گھے اور یہ زن تم بھیڑ بھاڑ کریں سہ چھ آج مناسب کی لہذا میان طرف تمہن سارے عوامس مین گزارش تمہن تان گھ میسج واتن تم کریں تعزیت گھر یہ کہیں تہ تکلیف تم بہن پن گھرن مزی سی تہند خاطر ونکس زیادہ مناسب البت دعا اگر تم یھن تم تعزیتس مز تھی شریک غمس مز تھی شریک گھرن مز بہت کریں تم اہند خاطر دعا تحلیلات درود دعا قرآن پاک وہ ہمارے ان کی طرف سے وہی ہمارے لیے کافی ہے اور بیاکھ اکھ گزارش تعزیتن پہ اس بیاکھ اکھ رواج بد بنیومت سہ گو میو ان ژوچ اننے باقی چیز ان برائے مہربانی تمام عوامس مین گزارش چاہے رشتہ دار دوست ہمسائے کن قسم کان میو کن قسم کان فروٹ یا کان ژوچ وغیرہ سارنے چھن گھر کہیں ضرورت اگر کان یی تہ مے ون گوڑے ینی چھن زیادہ از ضرورت کی گھرن مز بیت کرن دعا باملی مجبوری اگر کان شون آس کہیں میو کہیں قسم کان کس کھن چن سامان الحمدللہ یمن حوالہ سہ گئی یہ کہ بہت چنمت پہ تقریباً بستی نبر مگر الحمدللہ رب العالمین یم رود مے ناچیزس بخوبی بہ دشوئے مول تہ موج تہ رضی البت یمن بارن ترے شے سے یمن آو موقع یمن خدمت کرن کیا مرضی اس آخری لمحات گزاری مو حقیرس مے حقیرس مے ناچیزس نش شاید اس بہ تیوتاہ آور آسن شاید ما گوس بہ پریشان کن سات مے گوس نہ ملاقات مالس ماج سراؤن کی مگر
یہ اس اللہ تعالیٰ سن امانت تم نیو مگر ام سن آخری شاہ درا میانی کوچھ من ونکس اللہ تعالیٰ سن عنایت یہ رود لاسٹ کس دمس تائیں وتن تھپ کر لاسٹ تلان بہ گوس بڑا حیران ات من بہت امس لڑ بسترس نی اتہ گھر دون فتح مکھ واض اس ٹھیک پوڑمت یہ زو دہ برو حقیقت یہ مے اللہ تعالیٰ جواب ات دن دون فتح مکھ واض اس پوڑمت اچھا پتہ دون پتہ اس پڑھان پتہ نبی پاک گو مدینہ پاکس تو تم درائے تک انتظارس تم اس تم مدینک لوک نیران اچھا دون پتہ تم ون ون کران اچھا تم کو بڑ لفظ بڑ لذیذ واض اس بڑ مزدار واض اس مے دس ون کیا چون مطلب ام دون زیادہ بہتر واض یہ اگر امے نویت کیا گرا دون آج ات فتنہ زیادہ پڑھ مجھے ون ونکس اہس مسلقی تناؤ تضاد پان و مسلمان ہند افتراق پان و گو زن تو امس زیادہ پسند تہ لگان کی مگر دون ونکس فتنہ مگر سہ واض ہاؤ اس بڑ مدر تو میوٹ اس سہ فتح مکھ واض پوڑمت بہرحال بس مطمئن اللہ تعالیٰ ہن کور امس مغفرت آخری لمحاتن تائیں یم سات ساڑھے شیے بجے کور ام انتقال لاسٹک باتھ روم نیو مے اوڑ نو واپس پتھر بیوٹ اور کہین زیادہ نا صرف باسو مے آخری اکھ زٕ شانی ام زیٹھ پہن امس کور اللہ تعالیٰ ہن مغفرت حد سن بس تہ آئی ونکس یتن حالات مزہ دور اس میں پی اڑ سری نگر پہ آئی اڑ یوتھس ونکس حالانکہ تمو کور تکلیف یونچ اس کہین ضرورت تو مگر بہ کر گزارش بی زیادہ تکلیف کرنے چھ گھرن مز بہت دعا اللہ تعالیٰ کرنو تھی تمس تر اللہ تعالیٰ مغفرت اور یم سن ہم واد گمت تم تر اللہ تعالیٰ مغفرت یا اللہ یم جماعت کن سارے ساری حضرات گھن کھڑا نماز جناز صاف کرو اور ہور پاؤں سیکنڈ